انسانیت، ایز بلوچ، ایز پاکستانی، باید ما اشانی مدد ءَ بکنیں۔ ایشانا ایز اے تحفہ ما ایشانا داتگاں۔ پروگرام ءَ را غیر سیاسی و شفاف بنائینگ ءِ حتی الوس وتی کوشش جاری کتگ۔ تربت میں سوشل ویلفیئر ڈپارٹمنٹ نے معذور افراد کی سہولت کے لیے خصوصی تقریب کا انعقاد کیا، جس میں 34 ویل چیئرز، بیساکھیاں اور واکرز تقسیم کیے گئے۔ یہ اقدام ڈائریکٹر سوشل ویلفیئر مکران ڈویژن اشرف گچکی کی خصوصی دلچسپی اور صوبائی حکومت کی ہدایت پر کیا گیا۔ تقریب کے مہمان خصوصی additional deputy commissioner catch revenue مقبول انوار رند تھے۔ اس موقع پر ڈپٹی ڈائریکٹر سوشل ویلفیئر محمد عیسیٰ، اسسٹنٹ شاکر علی شاکر، سعید احمد اور دیگر معززین بھی موجود تھے۔ اس موقع پر ایک معذور شخص سوشل ویلفیئر آفیسر محمد عیسیٰ ADC مقبول انور نے بتایا کہ اے کہ مرچی ما بہر بانگ کتگاں، چیئر وغیرہ، اے کہ استیں ہم معذور یا اسپیشل افراد استاں، اشانی نیمگا بہ سمجھ یک عید گفٹ تحفہ دیگا ایں۔ اے مئے سلامتی، جیسے ما مردم درست سلامتیں، اے ہمے وڑا مئے یک پارٹ حصہ اے۔ ایشاں ما کہ استے چہ وتا چہ جتا یا ناکارہ مہ سمجھیں۔ اور ہرچی کہ مئے دستا بیت کاں، ایز انسانیت، ایز بلوچ، ایز پاکستانی، باید ما اشانی مدد ءَ بکنیں۔ اے وڑیں وشیں ساعتاں اشاں ما وشی محسوس کنیں۔ اے عیدانی نوبتا یا روچا اشاں بھی ہمے وڑا گل وش بکنیں۔ اور مرچی کہ استیں سوشل ویلفیئر ڈپارٹمنٹ نیمگا کہ استیں بار بیتگاں۔ اور تو دیستا اے چیچو بیچارہ خوش بیتگاں، وش بیتگاں۔ اور مئے فرض اے، ما اے وڑیں مردمانی مدد ءَ بکنیں اور اشاں چہ وتا چہ بے ہیال مکنیں۔ ڈپارٹمنٹ سوشل ویلفیئر نیمگا چہ مارا چیزے ویل چیئر پرووائیڈ بوتا اور آ اشرف صاحب، ڈویژنل ڈائریکٹر اشرف صاحب ءِ بدولتا اور ما DG صاحب ءِ بھی باز منت گراں اور سیکرٹری صاحب ءِ، باقی ما ہرچی کہ مئے CM صاحب ءِ، اشانی منت گراں کہ اشاں مرچی یک ویل چیئر و بیساکھی اے معاملاتانا مارا پرووائیڈ کتا و مارا داتا اور ما اشانا مرچی تقسیم کتا و اشانا ایز اے تحفہ ما اشانا داتگاں۔ اشانی واسطہ ایشے کہ مارا پدا یک پروفارمہ کہت، آ یک درخواست دیاں کہ بھئی مارا اے چیزیں مارا ضرورت ہے اور ما ایشی را پدا راہ دیاں وتی ڈویژنل ڈائریکٹر سرا، ڈویژنل ڈائریکٹر پدا DG صاحب سرا، اود چہ اپروول بی کہ کہت ما آئی را پدا پرووائیڈ کن دیاں۔ ڈائریکٹر سوشل ویلفیئر اور ڈپٹی ڈائریکٹر سوشل ویلفیئر ءِ ما ہم انتہائی شکر گزار ایں کہ آئی ءَ وتی اے پروگرام ءَ را غیر سیاسی و شفاف بنائینگ ءِ حتی الوس وتی کوشش جاری کتگ ءَ و حتیٰ کہ آئی ءَ اسپیشل پرسن آرگنائزیشن ءِ دوستاں گوں ہم رابطہ داشتگ ءَ و تاکہ 2017 چہ اے ہمے وتی معذوریں عاجزیں برات و گہارانی واسطہ یک جہدے ایشاں بندات کتا۔ بگندے مارا صحیح سرپدی دات کناں تاکہ اصل حقداراناں ہمے چیز رسد بکناں۔ و اے پروگرام ءِ توسط ءَ چہ ما DC catch واجہ بشیر احمد بڈیچ صاحب ءَ ہمے ریکویسٹ کنیں کہ ہنچو کہ ڈپٹی کمشنر گوادر واجہ حمود الرحمن صاحب ءَ 120 مردماں را، باہمی مردماں را روزگار استیں ادا داتگ ءَ، ما ہمے وڑا آئی ءَ گوں ریکویسٹ کنیں، عاجزانہ اپیل کنیں کہ آ کیچ توکا بھی اے وڑیں یک پروگرامے بیاری تاکہ اشانی زندگی بہتر ءَ چہ بہتر بہ بی و دو وقت ءِ نان اشانا میسر بہ بی۔ ADC مقبول انوار رند نے خطاب میں معذور افراد کی شمولیت اور حوصلہ افزائی پر زور دیا۔ محمد عیسیٰ نے بتایا کہ تقریباً 100 افراد کو امدادی سامان فراہم کیا گیا۔ ایک معذور نمائندے نے انتظامیہ کا شکریہ ادا کرتے ہوئے معاشی بحالی کے لیے مزید اقدامات کی اپیل کی۔ آخر میں سامان کی تقسیم اور آئندہ بھی تعاون کی یقین دہانی کرائی گئی۔